وقار ڏس ظلم ڪري ڇڏي هڪڙا ڪم ملن ڪون ٿا توکي مس ڪم وٺي ڏنوس سنگت کي ميڙ منتون ڪري تون ڪيڏو غلطي ڪئي هون توکي 500 ريال ڏنا رو جيبو صرف. ها ته پوء مان صرف وٺي آيس نه اڃا شابس مون کي ڏي ته مان ٽي دڪان هنيا اٿم سڄو ڏينهن هلي هلي اڃا به ان ۾ منهنجي غلطي آ هن مون کي اهو ئي چيو نه رو جيب صرف ته مان صرف وٺي آيس. بابا صرف هن کليا کي چوندا جيڏي مهل توهان کي ڪم تي بيهاريون ٿا توهان پڇا ٿا ڪيون ڀئي توهان کي ٻولي اچي ٿو نه توهان ڇا ٿا چئو اسان ٻولي فروش آهيون اها ته ٻولي نه بابا مون کي هو کلين جو چين مان کليا وٺي چيم هن ته مون کي صرف بابا چيو. عربيء ۾ صرف کليا کي چوندا آهن اهي صرف صابڻ نه ڪپڙا ڌوئڻ وارو صرف نه تو بنا ظلم ڪري ڇڏي ٽي دڪانن جا صرف هتي کڻي آئين هاڻي ڪهڙو ڏس پاڻ اسر کان پوء آيو ماڻهو جي مان ٻانهون پيو وڌا دڪان ۾ ڀئي اسان صرف واپس ڪئي ڇوڪري غلطي ٿيو آ ۽ ان ڏينهن ڇا پيو چئين مان ٻولي فروش آهيان اهڙو ٻولي ڳالهائيندو تون بس مان پاڻ عرب کي مطمئن ڪندس مطمئن اهو ڪئي نه مطمئن ته مان هاڻي ٻيو ڀلا مون کي ٿورو سمجهايان ته وڃي بابا کليا وٺي آ بابا عربي ۾ ڏوڪڙ ڏسين ها مون کي ڏوڪڙ ڏسين ها ائين ڪري مون کي کليا وٺي آ بابا تو پنهنجو به دماغ اٿئي نه بابا توکي 500 ريال ڏني صرف لاء ڏنو هوندو ڇا ها پوء مون کي ڪهڙي خبر هاڻي ايترو عيال اٿن صرف لازمي ڪپڙا ڌوئيندا آهيان. وري ڀلا وڏو ٿيلهو وٺي اچي ها نه ڀلا چار چار وٺي آئين ظلم ڪيو اٿئي چار.